مشہور، 73 ٻیڑا۔ 73 ٻیڑے توں مراد کیا ہے وا؟ 73 فرقے۔ دیکھو کیسا موضوع ہے، کیسی ادا ہے، کیسا پرچار ہے، کیسا نشان ہے، کیسی نشاندہی ہے۔ فرمیندے ہے مشہور 73 ٻیڑا، ݙساں پار پچیسی کیہاں۔ ہے مشہور 73 ٻیڑا، ہے مشہور 73 ٻیڑا، ݙساں پار پچیسی کیہڑا۔ نوح والے ٻیڑے دی او ٻیڑا مثال ہوسی، نوح والے ٻیڑے دی او ٻیڑا مثال ہوسی، آل دی ولا دے بنا چڑھنا محال ہوسی، چڑھنا محال ہوسی۔ ڳل میݙی یاد رکھیں، کھول کے توں ݙیکھیں اکھیں، ڳل میݙی یاد رکھیں، کھول کے توں ݙیکھیں اکھیں۔ زہرا دی چادر ہوسی پکھ اوں سفینے دا۔ ہائے ہائے۔ زہرا دی چادر ہوسی پکھ اوں سفینے دا۔ ٻیڑی دے اتے ہک پکھ ہوندے۔ پکھ۔ توڑے جتنی تیز ہوا ہووے، او ٻیڑی کوں سنبھال کے رکھدے۔ زہرا دی چادر ہوسی پکھ اوں سفینے دا۔ صدقے تھی پوواں، لٹی ڳئی ہے نبی دی دھی۔ میں صدقے تھی پوواں۔ جیڑھی آہدی ہے، او میݙا نبیاں دا نبی بابا، بابا تیݙے دھی دیاں پسلیاں ترٹ ڳئن۔ بابا میݙا ہتھ ترٹ ڳئے۔ جیکوں چمدے چمدے تھکدا نہ ہووے۔ بابا تیݙی دھی کوں رووݨ کوئی نہیں ݙیندا۔ 1400 سال گزر ڳئے۔ ایہو احتجاج منیندے ودے ہو۔ اے تہاݙی بخشش دے کیتے کافی ہے۔ مولا تہاݙے مرحومین دے درجات بلند کرے۔ میرے بعد میرا بھائی پاکستان دا بہت بڑا مصائب خوان، میݙے پاس لکھائے، سیداں، تیݙے وطن دا عزیزاں، سارا ݙیہاڑ انتظار کریا، نبی دی دھی، سیدزادے، جیڑھے ویلے دیگر تھیوے ہا، ہکل ماریا، حسن حسین، جی ݙکھی اماں۔ بی بی آہدی، اماں سݙیندی وے میݙے۔ پتر قریب آن کھڑے نے۔ آکھیا، حسن، حسن، جی اماں۔ ونڄ میݙا برقع چا آ، میں برقع پیندی ہاں، میݙے نال ڄلو، تہاݙے نانے دی قبر تے ڄلدے ہیں۔ ہݨ سیدہ تہاݙا مہمان۔ او میݙے دھیاں، او میݙے ماواں۔ حسین دی اماں پتراں کوں نال رلا کے بابے دی قبر تے آن ٻہیا، رو رو کے آکھیا، بابا، قبر توں ٻاہر آ، میں زخمی ہاں۔ آہدے، بابا، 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 ہک مسلمان میݙے منہ تے ظلم کیتے۔ آہدے، بابا، میݙی ہک ہک اکھ چوں کجھ نہیں نظر۔ آہدے، بابا، میݙی ہک اکھ کمزور تھی ڳئی۔ آہدے، بابا، میݙی ہک اکھ چوں تھوڑا نظر آندے۔ بچڑا۔ آہدے، بابا، جیڑھے ویلے میݙے پتر میکوں ملݨ آندن، میں اپݨا چہرہ ادھا لکینی ہاں۔ اللہ ڄاݨے کیڑھے رنگ اچ ٻیٹھے ہو یار۔ زندگی دراز ہووے۔ ہے۔ اتھائیں بند پڑھدا۔ حاجی ناصر عباس ابا، بند۔